سونيا. إما مسكين دور، إما أنت مغبوط إما مسكين. ورجع المرة والحضر يغنطلتني ماما سونيا. تبخلي ماما سونيا العجلي. سونيا العزيز. زينة يتمد النور. جاية. زينة يتمد النور. جاية. سونيا صاحبتي. Mademoiselle Abbassine? Oui, monsieur. Bonjour. Bonjour. Asseyez-vous. Merci. Je suis désolée, je ne vais pas bien. Vous êtes tout excusée, mademoiselle. Merci. Commissaire Aïtrabah, chargé des affaires criminelles. Oui, monsieur le commissaire. وعلى بالك واش جابني لهنا؟ قضية تاع المرحومة صاحبتك سونيا. Sonia. Que puis-je faire pour vous, monsieur le commissaire? La rédactrice en chef تاعكم قالت لي باللي vous étiez très très liés avant de devenir consort. كاين منها؟ Ah oui, monsieur le commissaire. Ah non, Sonia, on était vraiment amis. On s'adorait. En plus, elle est le bureau. يحبوها كامل. Elle adorait son travail, monsieur le commissaire. Alors voilà ce que je vous propose. Puisque vous étiez si liés, et puisque vous tenez à sa mémoire, le mieux serait de m'aider. Agda, on va essayer d'identifier d'abord, et ensuite d'arrêter l'assassin. C'est ce que je veux, monsieur le commissaire. Et alors, première question, vous vous connaissez depuis longtemps? Depuis qu'on était toute petite, monsieur le commissaire. وما تعرفيناش كاش عنده في الخدمة ولا في الدار quelqu'un qui lui en veut particulièrement, quelqu'un qui la suit? Non, non. كيما قلت لك من قبيله c'était une fille très aimée ويقدروها كاع هنا في البيرو. Et est-ce qu'il n'y aurait pas une autre personne comme vous qui serait proche d'elle? واحد يكون قريب تحكي له تهضر معاه. Non, à part moi, je ne vois pas. تفكرت كاين نبيل. شكون هاد نبيل؟ C'est son fiancé. مسكين نبيل. ملي ماتت سونيا ما خرجش من دارو. Il est choqué. Il est vraiment désespéré. إما تقدري تعطيني العنوان تاعو؟ Bien sûr, sans problème. Tout de suite. Je vais vous l'écrire. Le voilà, monsieur. Merci, merci beaucoup. Je serai toujours disponible pour vous. Hein. Dès qu'il y a quoi que ce soit, mettez-moi au courant. À n'importe quel moment. احنا قالنا et vous savez où me toucher. Nous sommes là et la justice aussi est là. Bien sûr. ونعطيك عهد والله ما نطلقوه حتى نقدروا القبض عليه. Merci beaucoup. خليك مازال هيا. Au revoir. على خير. Au revoir. Au revoir. تا هو الابدالي؟ أنا هو. الشرطة تبع الكوميسارية. أوكي. الله يرحمها. قبل ما تموت ما كانتش مليحة، كانت سافابا. واش قالت لك دو سبيسيال؟ ريان سبيسيال. ما قالت لي والو. وين كنت على 10 نتاع الصباح نهار اللي ماتت؟ كنت خدام في لارو دو لا ليبرتي، عندي ان سيبر كافي تماك. تحب تروح تسقسي؟ كاين مون اسوسيل تماك، عندي ميم لا كليونتيل تاعي. هذه الخدمة تاع لا بوليس هذه.
كاش حاجه تقدر تسيديها مادموزيل في القضيه هذه؟ Non. حكيت كلشي مسيو الكوميسير كي جا لا ديرنيير فوا البيرو تاعي. وزات سيغ؟ Je suis formelle, monsieur. الوغ ما بقى انا غير تسيدينا لا ديبوزيسيون هذه. D'accord. C'est bon. C'est bon, نقدر نروح، عندي خدمة في البيرو. تقدري تروحي هذا هو. C'est bon? سي بون. Merci, monsieur. Ça va. Merci, au revoir. وراه قليل وحدي قدوني صونيات حبيبتي وسجاية ابارتير وسايه ما قلت تحبيبتي كمي هذا بوطو تغني طارة عقلي كنت وجوب شو مسوي جدي وثلاثة عزيز وشوية الجو حاجة ساعة من عندكم من هذا شواري الجو سمحي لي ليش مع بابا وش يثنى يا بابي وش راك مربيه Entrez. صباح الخير ليديا اش بدي وين خالد؟ وسي غاد السلاف انت كنتي تموت وسي غاداك مصبره بين فوقتها سمعت تفكر عليا خليني الكنيسة خاطر ليديا وتعررها على ما تقول لك نخدمها راكي تستاهلها معنا اني كان داش بغيتك انت تخدمها تورا de jouer à Khaled. Frère, c'est servi. Frère. صايي t'as décidé روحها Pour moi باقي ما يوحدي. واليوم مازال يجرح. وسرنا. اسمي غادا من بلي سونيا في المول. تواني عدال يا اخي نزل حمل فكر زرغت حمل الطيه يا غنكملها مشوار بزاف قرحتي يا خالد. بزاف. وكذا كيقلع غوري. أتقول تي نخدم تمزيل. خاطر امني كان وقلت غير غوري وتاكل ذرع وي سيئ. عين ما سيئ عقدك مسافا لازم نروح ناكل الجو ومن بعد تغير غوري يما هضريت ايما طليت انت لي ايما تعقل ضرا كزينه يو ايما شو غادي تجاب وحده نصلخها ايما تعقل ضرا طليت انت لي همك صفا شوية.
مسافة تنستنى وقاعد راكي تحلى غادا تحلو ان شاء الله الكوراج كان. تاتا بون كذا حزر الطبيب هزر عندك لي ريزولتا ياك. Bonjour docteur. Bonjour Lily. Comment ça va? يما ما هضريد هي ما تعقل دارك زينة كذي اللي هيما قليد. Madame Rige, c'est un cas vraiment très critique. حسارة تحلو سير سوزكا. بصح حتى نوض عطلتي باش كتفهم. ماشي متفهمة قرا ماشي لينا راه يحلون سوزكا. ما تعطلش طرح. سير فيك على البوسيبيليتي كتفهم ديك السيد. on fait de notre mieux. وقال الواجب لنا. C'est la moindre des choses à dire. الخازنة اخي خفيفة كاش كاع انت ديما صحيت يحقى هي ديما 6% ما كيستي ليها شويه كان شمتنا ديوا ربي كان العقل لا نفاك ولا عقلنا ان شاء الله اما لك متجاوبين بخير صحيت سليمة في امان مرحبا سلامي. Est-ce qu'on peut interroger Madame Maric, votre patient? Madame Rige, pour l'instant, elle est très inconsciente. Elle ne peut pas vous parler. صافي زميلة نسقسيها. باش تسقسي قداك يدبر. C'est impossible. Et ça m'étonnerait que ça serait pour demain. D'accord, docteur. Nous à la prochaine, Inch'Allah. Pas de quoi. On est toujours là pour vous servir. Allez, au revoir. Bonne journée. صباح الخير. نبيل سي تاتا نكستيري. كيف غادي ديالي؟ سونيا تموت. سالك وزراء كمي صدر كوسين. ريحة مازال يسلم. ولازم تحبرت مليح ما من خيالي مازال زرق داير كما تقيمت. سونيا تموت تجيد الوحش. نبيل هل ما تحمل تطاس ولا انت الهضور يسحاشا في الله ثنا ثقار وسوغا الهضريه ثنايد اساس عليك دنيتي الزواج من قلت نبيل. زواج دي قيمة راه زواج تموت دونيتي وتروح ديز. نبيل سير فيك يا نبيل وتبقى عريماني. سونيا تموت داينو تقريرا هاتي رحمة ربي ان شاء الله. انتي شي ربي صبر. صباح الخير عليكم. صباح الخير عسلامة. طبيب راهي هنا؟ لا دكتور جاي. تاكدوا لا فيزيت؟ لا جينا عندنا لونترتيا معاها. Vous êtes journaliste؟ لا اختي. لا بوليس انسبكتور بلايدي والمساعد مسيو نصري. الله يستر. نستناو. Allez-y, prenez place. صافا. واو انتيكا ان بو دو سيريو رانا لاباش نخدمو. بوتي كيما هادي ما نشوفهاش. Bonjour tout le monde. Bonjour Rachida. Bonjour madame. Vous allez bien? Ça va, merci vous? Ça va, alhamdoulilah. Oui. Hey madame. Oui. La police تندايت بغات نزع. La police. دار خير كنشوف غان. Vous allez غير نسكشمع. وي تكشميت. دقيقة مدام. Entrez s'il vous plaît. Bonjour madame. Bonjour, Fazlo. Asseyez-vous. Merci. Oui, je vous écoute.
الانسبكتور بلادي والمساعد مسيو نصري. هذا الخير اش كاين هكا؟ Le seul demande qui était à propos le montag du tchicht, c'est l'un de votre patient là. Il s'agit de monsieur Hassan Marich. Ah, la journaliste Nia. J'ai vu sa photo dans le journal. Miskin monsieur Marich. Il doit être très chaud كزاد. Alors là les taines. Oula, j'ai pas peur lui. Justement, جينا نسقسيوك على l'état de santé تاعو. Ah bon? عندك هكا؟ Justement, monsieur Marich, est-ce qu'il décide de passer le traitement ينس؟ اش كزمرت يخدم؟ Sur l'état psychique ينس, je veux dire. Je vais dire, votre question est très compliquée, mais معليش, je vais essayer de vous répondre en respectant toujours le secret professionnel du métier, bien sûr. On sait, juste savoir l'impact sur les faits, c'est très important pour notre enquête. Ne me dites pas que vous soupçonnez M. Mridj. دكتور هذه الخدمه تاعنا ماذا بك ما تزيدي ما تنقصي. Imela, ça, je ne devrais pas vous dire cela, mais si mon patient décide d'arrêter sur un coup de tête ou là, soudainement son traitement, bien sûr, il peut nuire à sa santé, comme il peut faire de grosses bêtises, هذه باينة. Je vais dire la grosse bêtise. Est-ce que زمرة دينا؟ Malheureusement, oui, il peut tuer comme il peut se faire tuer. Et j'espère que ce n'est pas le cas pour M. Mridj. Merci madame. Merci à vous. على خير. Salam. شكرا لك من مرات تدرس السيره هذا المره بليك تدار باش مي غادر ذاكرو انا كل صدر هضرني تعاوض ضي وشو ام كل صدر هضرني نشوف واحد هضرنا في كيشينا انا بلا ما يهضر ايوا ما كنتي متقام لي مهبول تدار تذمنا اما كاينه مهبول اكيد قام كاينه مهبوله ها ايون غيرت وين اخذنا القسم المالي؟ ايه هو كان كيما دار دابا ثاني حسيت ساكت فيك الصباح سكت راسك وما دير دير يا شفت يوم انا ما دير سنرزق. الله يموت. Commissaire, j'ai le regret de vous informer, avant mon suicide, que ma fille, c'est moi-même qui l'a assassinée, et cela suite à une enquête que j'avais fait vis-à-vis le comportement, son attitude. J'ai découvert par la suite qu'elle est innocente. ايه وي هيا نقرا واحد. ايوه ما فرحه غساقت صغار داخل ديالنا كي دار فرحه مليح غندير تبغي تخاميمه انا عمري تاع السكان تعمق خالدي غادي يسك نزار بصح طفيت الخدمه مني دات ولا خام كذا حاتزار